اے عمران خان ءِ خوش قسمتی ایں کہ آئی ءِ گوما یک ٹیمے انچیں اتکا کہ انچیں مردم اتکا کہ باز شعلہ بیان ہستاں، او مدلل گپ کنوکیں مردماں، او ٹھوس گپ کنوکیں مردماں، او باز مردم ہستاں انچیں۔ آیانی وت موتا نقطہ نظر آ کہ ہستے انچیں یک لائن ءِ تہا بیتیں، او آیانی گپ رپ کہ بھی یک لائن ءِ تہا بیتیں، او آیانی یک پوائنٹ گپ کنگ۔ منی گوشگ گشیں کہ وقت آیان وت گوشتہ بیتا کہ ما یک چیزے بنائینگے۔ وقت ایشی ءَ وت گوشتہ کہ ما سپریم کورٹ ءَ یا جج ءِ نگرانی ءَ کہ ہستیں ما کنائینگ لوٹاں، او سپریم کورٹ ءَ خط بھی لکھتہ بیتا۔ بلے اصل مسئلہ ایشیں کہ تھرو آر چی بیتا۔ تو آئی ءِ سرا راضی نہ بیتا۔ اچھا، ڈیڈ لاک انو شما چیک بکنے کہ آئی ءَ چہ بگر مرچی تک آ ڈیڈ لاک ہمانی نیمگا چی اتکا۔ او منا اے گیشتر اے گپ ءِ دکھ ایں کہ ڈیڈ لاک اے شاید مرکزی کردار میاں نواز شریف یا آئی ءِ سینئر کہ ہستاں، ہما گارڈ اس کا نیست ہاں۔ اے کہ ہما بچا اتکگا ہما نوکیں مردم کہ ہما پرائم منسٹر ہاؤس ءِ توکا نشتگاں، اے کہ ڈنا درکائیں او شعلہ بیانی کننتیں، او آس دور دینتیں، او انچو لگیت کہ انچو لڑائی کنگا روگا۔ کدی آیانی رخ جی ایچ کیو نیمگا بی، کدی آئی رخ سپریم کورٹ نیمگا بیت، کدی آیانی رخ ادارہ نیمگا بیت، کدی آیانی رخ کہ استیں ہما مخالفانی نیمگا بیت کہ ہما حقیقت بیانی کننتیں۔ کہ ہما مردم کہ ہما ڈیڈ ہستگ کہ ہما پرائم منسٹر ہاؤس ہما نشتگاں ترجمانانی او ہمانی کہ استیں آئی ءَ یک وزیر اعظم، آئی ءَ بھی یک ہمائی کہ آ بھی ماڈیا ہاؤس ءِ نگرانی ءِ توکا کار کنگ ءَ۔ اے یک نوکیں صورتحال ما شمارا گوشگ ءَ آں۔ اے درائیں صورتحال ءِ تہا، اے انجام ءِ تہا رسینگ ءَ اے مرکزی کردار ہستیں۔ آ گوشگ بی ایم آر بریگیڈ یا جنگجو بریگیڈ کہ استیں، آئی ءِ تہا کہ استیں، ہم شتگ ءَ اے راہ ءَ رسینتا۔ شما بچارے کہ امروچ یک انچیں ڈیڈ لاک کہ استیں گڑا دیما آئی ءَ چہ اتکا۔ ایشی ءَ بچار، من لغاری صاحب گوشاں کہ آ ایکسپوز کتا انگا گیش اگہ شما بچارے کہ ایشاں گڑا گران کپت ایشانا۔ یا ریزائن کنگ ءِ معاملہ بیتا یک، یا و دومی معاملہ اے بیتا کہ جے آر کمیشن بنائینے، سیمی معاملہ اے بیتا کہ شما کمیشن ہے کہ جے آر بہ بنائینے۔ او اوس جے آر تہا کہ استیں، ایشا جے آر اے چی اسپیس ملتگ تا۔ گڑا درائیں چیز کہ استیں بند بیتگ تا۔ مسئلہ ایشی کہ ڈیڈ لاک کجا چہ کئیت؟ ڈیڈ لاک ہما نیمگا مردمانی نیمگا چہ اتکا کہ ہما وزیر اعظم ءِ ارد گرد بیتگ۔ ہما مردم کہ استیں آس دور دیگا بیتگ، ہما مردم کہ اشکر دور دیگا بیتگ، ہما مردم کہ حملہ آور بیگا بیتگ، ہمانی چی اوقات بیتگ کہ آ برونت سپریم کورٹ ءَ، او آ مروچی بھی جی I T ءِ شما اخبار ءَ چست بکنے بچارے، شما یعنی چینل ءَ بچارے، انچو لگیت کہ شما کہ استیں اودا آس ءِ ماحول بنیتا۔